سڀ هڪ جهڙا، سڀ هڪ جهڙا، سڀ هت اهڙا. اڙي دلو ڪيئن اچڻ ٿيو آهي؟ ويس اهي خود وارا ڇورا ڪالهه مان وڃان پيو شهر مون کان بڪسو کسي ويا آهن. انهن کي سمجهائي ڇڏ نه ته ڏاڍا ڏکيا ٿيندئي. اڙي يار تون صحيح ٿو چئين اهي آهن ئي چنڊا. ڪالهه ڪمدار به انهن جي شڪايت پيو ڏي. بس اهي ته صحيح پر تو وارو ڪامدار ئي مون سان ٽيون ڏينهن مون سان جوٽ ڪئي اٿس. مون ڏي فون ڪيس مان ڊائريڪٽر ڳالهائيندو پيو آهيان. مان پنهنجو سڄو ڪم ڪار ڇڏي مان نڪتم ڊائريڪٽر ڏي وڃڻ جي لاء. وري اهو ملي ويو چوي ته مان تو ڏي فون ڪئي. ان کي سمجهائي ڇڏ ويس. اڙي سڀ مون کي هڪ جهڙا ئي ٽڪريا آهيو چنڊرائو. هاڻي مان چوان ٿو ته مان توهان سان اهڙي جٺ ڪيان تئو گرم ڪري تيل گرم ڪري اهو ان سان ملائي توهان سڀنين کي گهمائي اهڙو گهمايان جيئن ياد ڪيو توهان کي خبر پئي ته پپن جڏهن پنهنجي ته ايندو آهي نه ته ائين باهه ٻاري ڇڏيندو آهي. سڀ مون کي هڪ جهڙا ٽڪريا آهيو. هاڻي تون هتان هل، ڪمدار کي به مان ڏسان ٿو پيو. ٺيڪ آهي مان هلان ٿو. چٻڙو، ڏيهال ڪاڏي ٿو وڃين؟ شهر پيو وڃان. خبر اٿئي، رئيس ايوب خان پيو اچئي. رئيس ايوب خان ڪير آ وري؟ رئيس ايوب خان پپن خان جو ڀاء اٿئي. وڏو ڪڙڪ ماڻهو آ، سخت. ڏسونس ٿا ڪيترو سخت آ. بابا هت جيڪو جواري رهن ٿا، جوئو نشا سڀ بند ڪرائي ڇڏيندوئي، تون ڏسندو رهجان. ٺيڪ آهي مان هاڻ هلان ٿو. مان به هلان ٿو شهر. ٺيڪ آهي. اڙي هزار رپيو عيد کان پهرين عيد ٿي وئي. ها هزار رپيو اصلي آ عيد کان پهرين عيد ٿي وئي وڃي هوٽل تي ماني ٿو کايان ڪنهن ڏٺو ته ڪونهي نه ها يار ڪنهن ڪونه ڏٺو. ڪاڏي ڙي ڍولو؟ اتي اتي ڇو ڪو ڪم آ ڇا ٻڌاء نه. اونڊي ڙي ڪيئن اسان کي ڀتر هڻي پيو، پئسا ڏي نه ته ڇنڊ وئي متان وري. اڙي ڍولو اسان کي پنهنجا پئسا ڏي. توهان کي ڪنهن ٻڌايو ته مون کي هزار رپيو لڌو آ. اڙي ڍولي هزار ڏکاء کڻي نقلي آ اصلي آ. ها ڏسو. چاچا اندر ۾ پيا ڳالهايو ٻاهر پيا مون کي ته خبر لڳي نوٽ اصلي آ يا نقلي آ جلدي ٻڌايو مان کي دير ٿي ٿئي. ٿورو هيئن ته ٿي نه سج تي ڏسون اصلي آ يا نقلي آ. ڪاڻي ڪاڻي. ڍولڻ، سڀاڻي ميل آ تنهنجو، ائين نه ته ڪرائين سڀاڻي ساري ميل ۾ مون کي بيستو، ٺيڪ آ نه؟ ياد رکجانء، هوشيار ٿجانء، کٽينجانء ميل کي. تائي ڇا ٿو ڪرين؟ سڀاڻي ادا انهي ڍولڻ جو ميل آ، ان جي ڪري تيار ڪرانس ٿو. مون کي ڏي ته وڪڻي وڃان مان شوٽنگ تي. ڀڳا هي ڪهڙيون ٿو ڳالهيون ڪرين؟ ها هي توکي کٽائيندو. سدائين هاريندو ته آيو آهين هاڻي وري کٽڻ جي ٿو ڳالهه ڪرين. واه ته واه ڏي مون کي وڪڻيانس. اڄ اها ڳالهه ڪئي ٿي ٻيهر ڳالهه نه ڪرين. ڀاء آهين يا دشمن آ؟ منهنجو تون ڍولڻ کي کپائڻ جي ڳالهه ٿو ڪرين. ڍولڻ منهنجو کٽيندو ڏسجانء انشاء الله هت بنگلو ٺهرائيندم مان. ڏس ته متان وڏا بنگلو تون ڪيئن ٺاهرائيندو آن. اهو هڪڙي نه هڪڙي مان هن کي چوري ڦرائيندم يا وڪڻي ڇڏيندومانء. ڇا حال آ رسو؟ شڪر آ مالڪ جو، تون خوش آن؟ سڀ خير آ، تون ٻڌاء طبيعت صحيح ٿي؟ ها شڪر آ مالڪ جو، شڪر آ، توهان خوش آهيو؟ دلو ۽ راجا متو ئي کئي ويا آهن، تنگ ڪيو اٿن، ساٿ ڏئي ته مان وڙهندس، پلاند ڪندس مان، ها. پهرين تون گانا ته ڳائي. پلاند ڪندو سهڻو، پوء انهن کي ڏسي وٺنداسين. گانا ته مان ڳائيندس. قطب جو ڪلام ٻڌايائين. ڇڏ ڪلام کي هاڻي، مان ڪم سان وڃان ٿو. ڪلام نه ٻڌ، نه ٻڌ، انهن سان مان اهڙو شر ڪندس جو ياد ڪندا. پلاند ضرور ڪندس انهن سان. ها. بس ڪر، مک ڪڏهن ماري اٿئي، وري پلاند ڪندو سهڻو. ٺيڪ آ، ٺيڪ آ، موقعو آيو نه ڏسي رهنداسين. ها سي ڏسنداسين. ٺيڪ آ، ٺيڪ ضرور پلاند. سڀ هڪ جهڙا، سڀ هڪ جهڙا، سڀ هت اهڙا.